باقی جی اے تکو لیٹے ہوئے ہوٹل وچ، کل ویڈیو کوئی نہیں سی بنائی سکیا، کیونکہ دو کم سی وہ ضروری سی، وہ پہلے کیتے۔ تے اج وی کم وہ کرنا پینے۔ تے اے تکو ہوٹل وچ گلف ہوٹل وچ اساں رہے ہیں، ٹھیک ہے۔ پکھا لگا ہوا فل سپیڈ وچ۔ اے پورا آم ٹکے وے، راتی کھادے سے، چوہے شوہے سٹیا ہوا اتھے ہی۔ تے باقی میں کیا شغل میلہ تکنے کیا ہونا، پھر تساں دسنے معلومات۔ السلام علیکم جی، میرے بعد کرنے ولاگ کی سٹارٹ، تساں اسلام آباد نے نظارے دسنے۔ جاساں تھوڑی دیر نکلساں ڈڈیال۔ ہاں جی، تے باقی پیری نا کم ہو گیا کلیئر۔ ہاں جی بھائی، سرکٹ والے بھائی، کیا حال نے؟ گرمی آئی ہے کونی؟ شکر ہے، جان چھڑکی ہے۔ بولا۔ اے بھائی آنا کہ جان چھڑکی، چلو کم تو ہوئی گیا، گڈی کھلتی ہوئی۔ ہن چھکنے آں گھرا دا۔ اے جنا پریشان سا کوئی۔ ہن تکنے آں کیا کرنا۔ باقی ہفتہ ہوئی گیا ویڈیو کونی بنائی لئی، 2 ہفتے ہونی جانے۔ تھوڑی جی پیری ٹونی جی گئی سی، 2-4 گھنٹے نے ادھر بنائی سی۔ ہن جلیانوالے بالا پر آنے کوئی ٹیم ایسی تکنے آں شغل میلہ۔ نال تساں کی دسنے آں، نال چلو ویڈیو بنی جاسی۔ کڈنی ہے جی موٹر سائیکل ہی۔ تے پھر جلنے آں تے تکنے کیا صورت حال ہے۔ باقی مکاں تساں دسنے آں، مکاں بڑیاں سوہنیاں جمیاں ماشاءاللہ، زبردست سسٹم آ مکاں نا۔ اے چیک کرو کتنی زبردست جمی۔ اساں راہی اوڑی سی، اگر نہ راہنے تے پھر کم خراب سکیں گے۔ جمنیاں ہی نہیں سی، بارش ہی نہیں سی ہونی۔ ہن انہاں پر بارش ہوئی گئی تے ہور زبردست ہوئی گئیاں۔ ہن جلنے آں تے پھر تساں اگلا سسٹم دسنے آں آرام سکون نال۔ باقی ادھر چیک کرو۔ زبردست۔ دو ترے دھیاڑے گرمی دی نہ پچھو پھر۔ چلو بارش ہوئی، ہن سسٹم ٹھیک ہوئی گیا۔ تے اجے وی چکڑ شکڑ پیا ہوا، اجے بے شمار چکڑ ہویا ہوا۔ ہاں جو کھلتے۔ اگا پہنچیا، مطلب بال لگی تے تکیاں۔ چلو، چلو۔ چلو، پچھے۔ ہاں، چھٹی ہے۔ جاندے باہر۔ باقی جائی رہے ہیں جی واپس شام نے ٹائم۔ تے اج ویڈیو لازمی اپلوڈ کرنی سی، نکے جے ولاگ بنایا منی جا۔ تے تریڈیاں نے شور بجو۔ تے شام نا ویو چیک کرو بس، نہرا پینی آلا۔ اچھا۔ نہرا پی اسی۔ امید کرنا کہ اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی تے چینل لازمی سبسکرائب کری اوڑنا تے ویڈیو شیئر کری اوڑنا۔ شغل میلہ ہی لے آؤ۔ تے انشاءاللہ دو دھیاڑے رہی گئے عیدی کی۔ تے منڈیاں اک دو تکساں جیہڑیاں آخری آں، تو وچ ویڈیو شیئر کرساں۔